تيدي دي توالين مثلا نغالد تحري شوي سين انت تدي وين ثكي غيدي تملا نكذو بروفيسور اسلما دي سوي دي اسبانيا ولا تموت اسبانيا وكيد ما سموح عند تيل ماتين ثغان نروح سيسك نظام سسنت النظام او يفان موحند كتشيني تسكاد التصل سنفارن يقسنا نايان دي شان توثلاي تقبيلي تسومتا تمازيغ طاسي سنفارن مادي كسوير كاتالون مادي كسوير اسبانيول مادي كسوير لوروب اللغه لها غوصن سلقيت ماشا اصنفارن قارو يتصلحض مليح ويعجبني مليح اشكون تصارض كي كانت تصوير المزيان وذماون يتوسنن اكس الحين ثلاث تقبيليت غرزلات تمقل كانت نتعاونوض مازال كان غا مزيان محمد بالقاسم وناث زدينا كذا كماس غيلاس نكفادو بوطن الماروك وذا غانا كانت بوذ سامي غيث بالقاسم كذا سالم زينيا غا يوث تفاسكا يكني إديتيلين يالس كواسي تمثل طليان تمثيت من أوسطانا تفاسكا نتيغا ثلاث ثيمات أو يفانا دينير فلاس أمتا كان أمثل شمضي مانيك دي تفاسكا يكين أشكون أقلق ثغار بوحريش ويس واحد 12 صافي سي 2800 تبدا كتشيني اسكوسنا كاين كورات شمري مانيس مانيك ديكس او يفنا تحكوا دو كوا يساجي اذا شو تفاسكايا كاين اذا شو دي سوينس تاكا لو تفاسكايا كاين تاكا علانت ثيرا ستفلاين في مثلا كاين زعما تيد ميس قبيليت دونك تفاسكايا شو تخدم سملالد مدن يتمسلاين ثلاثين كاين يتوحقرون تيمشطوحين كاين تيمزيانين مضال مي سورتو ثيذ يتسارون باسكو نوثني شوف غانا تخدمن فغان اصاصنا رزات ثلاثين كاين يمكن هذا تواروت دونك امشي كذا نبضر وين شتاقين كاينين بون لا قال تيكيا كاين سيسيش يوث ريزو كاين دا سطان ومن قار لونغ émergente de la Méditerranée tous les كاين ثمانوثين يلي غيركان رسم évidemment les Catalans les Sardiniens les Corses les Kurdiens دونك نكون نسكشم القبائل كي مزيغا جالسا اي دونك نخدم كاين تملالي نخدم في مالطا نخدم في سردينيا شو كان يتزاير وخجنا كنت دينا كان رجالات نخدم دينا بون دونك يون ديكسون يون عقالن وسطايا تسلايين كيف مينوثين نيري رجال بان تا تيري عند عقال تفاسكاكيا نثيرا سثلايين في مشطاح في مزيانين مينوريتير دونك تقصر كاكين باين نايد فراق سكواساكي داصاد نخدم شويطه في تمازيغ في قبايليت الون كيني بون دونك سمير يوكل سالم باش يمكن في ديبوين ديما نسن بيسك نوثني صاوضن ريون وسويره كني يون نيفو كني يون نوثني اللي عاون نوثني في كنفوس heureusement لان دونك كاين خدمه شو خدمه احسن فوالا جي دو كانديدا سير دو كانديدا سامرا سنايرور اكسيتيرا احسن بون سيت اون مانيير دو لي انكوريجي باسكو نكون غورنا شو نساع يون وغور ذا القران ولي تسالون سنازير كنيش بريفير دي ناس قبايلي باسكو قبايلي فين تسالو تقبايليت كاين ثاقي تمازيغ ثاقي dans un de mes textes je l'ai appelé le kabyle face voilée de Tamazight c'est-à-dire qu'on le voile quand on l'appelle Tamazight en quelque sorte bon enfin bref ثاقي نغال بس نغال مثل يميت سقسنا كاكي دونك كاين سنخان بون
Salim Snart physique, mais Samir Oudif, quelle est la question? En tout cas, je les ai contactés. Et bien évidemment, Kovlen, donc voilà, كنيت ثالوث ونبض صدقني وثاء فرحنا طاس ودي تسرين ديالنا ils ont découvert une langue, une culture غير نزادن فكان دي بري pour leur production en général لكن إذا يصفرحن دونك اسكو سايدير بيسك أريد ليرا في الكوري في الفطناكي الكوفيد 19 الكوفيد دخل من اسم كثير في لي سيسيون ديالنا ثينغورا دونك خدمن دي اسم كثير كاكي بي خدمن دي فيديو دي انترفيو ذي مثلا يتسكين لي سيسيون ديالنا فوالا غروسو مودو الوغ ديال اسكواس نورمالمون ثلا الى يدرس نعيف تمور تكاكي وما يخدمنا كاكي شان ماشكي نهراد مزوارو نغم قران دونك مي عندنا عطاسي عندنا سينا ايفيدامون لوكسيتان لي كاتالان لا غاليسي لا كولتور انو دينا غوروان au Canada les Indiens d'Amérique les Basques, même les cultures africaines, le Yoruba par exemple, ils ont été pris. Donc c'est un très grand honneur, c'est la première fois qu'ils connaissent Afrique Ougafa, le festival. زوج 2017 نعم أمي؟ سي زوج 2017 اللي ضغاونش تاع زوج 2017 نشم وي effectivement. ثلاثة قبايليت ثلاث تينفكيت هكا. هكا Donc, Salem, par exemple, connaissent le prix spécial pour l'écriture, et Samir Belkacem, film et communication. سليم زينيا ذميا وغم قران قبايلي يتوسنن يعني سموني قران انتراس قبايلي تيتو غطاس ون قالن ما سمير بالقسم دانير ديون يخدم نطاس طاس لدغا دوغو نغاكين ني سورا نغاين من قار لدغا الدوبلاج دونك كان تسميتها كان كتيدنا محمد فكان انزن ذي تفسكايا كي انترا ان توثلاين كان تيمتين إدي تيلين يسقواس دي أوسطانا إلان تما دي طليان تما فرنسا تيكو سانك سينيري محمد تنمي ثلاثة سطاس تنتيلي تنفقيث نتزغيثا كي دي تسدون يلين دي 6 يونيو كي دي تسدون ويفان أردينيض شطح فلاس محمد الغونديفو كي أدياسن. Oui, donc le rendez-vous en guin zatna diri sino السنة كجيان le 5 سنة 5 6 يونيو zatna لو نخدم نسترا اونلاين خاطر زغنا شرا يضرون دونك خدمت اونلاين اشو خدمنا ثورا خدمني يوث فيديوز جمعنا جارانا سالم سميريت بالقاسم كيني بيغونت جمعنا كاكين ودي دي وساسيت مش القبائل ابري خدنا غير انترفيو كاكين تقصير هادي ونيس في كاكين كامل كوني ثورا تقصير كاكين خدنا تا فيديوز وثنا شهور خدنا ثورا تا فيديو ثني تسكنن دابا تيدرنا بون كون تمسري ديال الناس سترومي ديالنا ثورا تيدمر ما نوفا اميش قبيليت داير شاكين في كاز ولي ورشنا نتموش القبائلي راه يفكنا فوس جوستومون عزدين عبدوس وكذا سورتو عزدين عشوي راه يفكن فوس بويسك درن لا فيديو اللي مع القبائلي تنزر مقلان زمراتي نرجع تسكليزيت دونك شنو نخدم رياليزاتور ديالنا السينما فريد فايو يتوسن لنا لاش انت راه يبريزونتين لا فيديو ني وكذا لا بارتيسيباسيون نو كوم كاين قالنا كاين لا ديليغاسيون تمورت القبائل ديالنا لا كابيلي تي دي بريزونتي ثورا لا حتى داير كتشيني هاث ما تزمروا ما خير المر السني لو 5 لا لو 6 جويي يعني نوجد اللي مدينه توجدهم يتي عادي ولكن هذه السنه انا كاكيا هاد السلم هنا انا دايرين فلان از نخدم في وينيت ونث وسلوايا كي
يسلحاين تفاسكايا كين تكتشيني إيه. عندها من الكونتاكت يدس تنميرت وداغن آه، ماشي نوالي غريب. توغا أم واحد نوالي توغا تشد افرويس كسامو كين دور ذاك توغا عندها ثلاد كنيا اش تدي وين يونو مسلاي ديال ياراك تشينيا أكد سلم زينيا أكد سمير أيت بالقاسم والد أدغوي كين أنه Says a bird king, a nang a nang a nang. Says a bird king, moon and rang. Says a bird king, a massa glang. Says a bird king, ya padang. Says a bird king, ki luz a minchat. Says a bird king, lo pordo kung. تمورتيو وليو في اللام ضموضين يتكنديو مير جبوضي تغالثين ونوريو ثالويت ورجين ورسمنا الصينا ديهريو من غيثني يقونين ينا يجيو غافي ربي ميتنا رنين دامزيو تصادر ضسم الدورين تمورتيو Le mot berbère, c'est évidemment, comme vous pouvez l'imaginer, un terme d'origine latine et grecque. Donc barbarus, barbaroi au pluriel. Ce terme désignait tous les peuples qui n'avaient pas la culture latine et grecque. Donc même les Allemands, les Germaniques étaient désignés par ce terme auparavant. Il se trouve que les Arabes aussi ont désigné par ce terme les populations nord-africaines. Ceci se trouve attesté, documenté dans Ibn Khaldoun, l'historien le plus intéressant donc, et le plus important du XIVe siècle. أكدود يوغال ديون إمثال مرزان زقرن تيلي سايكن جرسن تغرد تكمات ورجينا هاتن اللي جرسن أسما السام مقاع وزاليس ذا سنتيموننت. Au début, comme tous les écrivains de ma génération ou de la génération d'avant moi, l'écriture dans cette langue, c'était du militantisme. Le lectorat était rare, quoi qu'il existait, mais c'était quelque chose de rare. Mais notre objectif était de former justement un lectorat, d'aider des gens à former un certain nombre de lecteurs. Et on ne pensait pas, par exemple, à vendre ou à vivre avec ses produits, avec la littérature. Ce n'était pas notre cas. Notre objectif, c'était du militantisme. Avec le temps, il y a une exigence. Le lecteur exige de la... Ce que nous faisons, l'objectif ultime de ce que nous faisons, le doublage, c'est la promotion de la langue. Je l'ai toujours dit, je ne fais pas du doublage, je fais de la kabylisation. Parce que c'est important. Il ne s'agit pas seulement pour moi de prendre un film et de le... Ce qui me tient à cœur, ce n'est pas seulement de voir le film parler en kabyle, mais quel genre de kabyle ou bien quel genre de valeur il s'agit de transmettre l'âme kabyle dans le film. Et ça, pour moi, mon travail, ça prend son sens au complet dans cette définition-là. Donc, des fois, il y a des films qui sont doublés, parce que, c'est-à-dire tout en respectant la narration originale du film. Pourquoi? Parce que j'avais envie de prouver qu'on peut, la langue kabyle peut accéder justement à cette universalité. Et comme toutes les autres langues, tel qu'on voit un film Titanic, on le voit en anglais, en italien, puis même en espagnol, on se dit pourquoi pas ne pas le voir aussi en kabyle. Mais certains films, c'est carrément une adaptation, c'est une réorganisation scénaristique, ou bien c'est une recréation linguistique dans la narration, ou bien dans la trame des dialogues originaux, on change carrément pour la mettre à la réalité kabyle. Parce que toujours on a ce souci-là
justement d'introduire notre réalité, nos dogmes, comment dirais-je, nos mythes dans la narration du film. Et c'est ce qui a fait peut-être le succès du doublage, c'est que le langage, il était simple, il n'était pas codifié. زين ماما حنا سي بان اس دي في برودكسيون ساتورن زمرنا تمسلايم الزبله ولا الحباب اقلا غنوغا لدار وين كنت سميره تحندو في القاسم كيف كان نكوني لا عمار في نوالا قرنا عاد كان يتلوسوا نوافا ياه غفايا كيف تحلو النوضه في استوديو غي وكنا تزربي اللي سميليسا مشى باك ليش تهكا ماني كنغوي هكا تولى مدادغو ياكي اوغا ديالي كي تيدينا محمد تيلي سوقيتين صغار في قبيليت لكن ديليت توثلاين اطاس نظام شكون تواخدم الطليانيت كثيرا الطليانيت ماشا امسلايس فرانسيس تيوكنيا تفهمني ياك يبغانا دي سنين اوغا في يدلس توثلاي تقبيليت محمد ذا شو يصنفارن اسكسي نظن يصنفار يسدون صادي صنفار نظن ديك الزرا ما كيقولوا نهضر شي كيهضر عندها تيمسال خير وصوت هضر في الاسد سي لا نشرا كي قرا نتمسل تراث وسنا كي لي موا كي قورنا كي عندنا خدمه شي طحف مليه ياك في ثلاث تمازيغ في مدينه الماليه زرع مزرير التكس النيو ولا ملي تمدين إلا عندي لإسبان شو كان زغنتي مزيغان دونك كاين تيكير يونس قما كيجيان l'Union européenne كاين تيكين لا شارت européenne des langues minoritaires régionales ou minoritaires. Donc on a des contre-expertises في les rapports de l'État sur l'application de la charte. C'est-à-dire que la charte européenne des langues minoritaires, la France ne l'a pas ratifiée. Je pense qu'en Espagne, il faut la ratification. Donc elle oblige normalement les gouvernements à respecter les langues minoritaires régionales. Ce qui est là au débat, c'est puisque l'Emilia, تبري واحد 40% ديك السنه كيساوي التمازيغ السيف كتيريا توثلاث ونصيف لكن الكاتالاني تمسلين تاع كاتالان نفني دي اسبانيا دي اسبانيوليين دونك ساعن لا لونغ ني تنصيف اي باسكيين كيف تمسلين توسكارتنا باسكيف دونك نفني en même temps c'est une nationalité espagnole donc ça basket تو ثلاث ونصيف نورمالمون يري في ناقيه الا دي مليه يسعنا دغنت ناسيوناليتي كي اسبانيول يسفكا دايرين يسعوا غرسون زرف يوكن التريث ثلاثه كي تنصيف دونك فوالا خدنا كاين ان كونتر رابور ils ont pris en considération dans le rapport من l'État espagnol et voilà donc ce fort de Sénégal ما يراد un article فنشتي شو كان يقصح شطح الحال خاطر دينا إيميليا غوريا باسيس قوسنا كي خدمة سيني فورماسيون دو فورماتور يمكن هذا تسالون شوية ثريفيث تكش من شطح هكا كيما ريموخين ندو في البيضارة عرفتوها يتقصح دينا البروبليم مزوري دنوغر داير نسمى قريت 13 ريموخين لو تري identitaire, le marqueur identitaire, c'est la religion. Donc, c'est un blocage parce que Maglatin d'abord, c'est pas un trait identitaire particulier. Bon, l'islam, un trait identitaire, si c'est un trait identitaire, parce que c'est la parade, dire un trait identitaire, puisque c'est un trait religieux. Il est partagé par plusieurs nationalités, donc il ne peut pas être utilisé comme marqueur identitaire, vérifié. Si c'est un problème, actuellement en Europe, ce qui sert l'islam comme trait identitaire, ben c'est pas facile. Si c'est la faiblesse, si tu l'as comme trait identitaire, c'est le véritable trait identitaire, il coule. Tu peux pas percer en tant qu'amazir.
Si ton arme principale de revendication, c'est une religion qui est partagée par des centaines de millions de gens. Donc, et Thengaruth, la langue, la culture unique, si, ça doit être une langue, une culture qui peut être un marqueur identitaire. Yernathina, elle n'a pas un caractère menaçant, même si la menace n'est discutable. Mais ça a le caractère menaçant chez les Européens, donc ils sont plus sensibles. Surtout, la référence unique, c'est la culture, hein, d'une manière générale. C'est plus facile à faire passer. Donc, fin de game, au Sénégal, d'ailleurs, il y a sur l'article limite des phares, pourtant, la responsabilité prévisionnelle des Blancs, c'était une ancienne étudiante, elle n'a pas pu le faire passer. Vous mérites ça. Parce qu'il y a des pressions. Ils mettent ça parce que quand il y a un journal ici, ça donne comme une opinion individuelle, locale. Donc, il y a des pressions, des narrossins. Donc, la conscience identitaire, je ne sais pas, non, même si la pression elle est forte, mais je ne sais pas. Je كان صغير نكوني مرض نحكي كنت في ثالث يسموش القبائل dans les années 60 70 c'était terrible aussi زميلات تخمض دونك سوريف زرافي سوراف ثنا صغار بزاف هذاك ديال ذاك السنت لا نشرا كيس نفرنا ما يورا على نمسلي في اللسان ما راوضن النوام مسلي خاطر هو اكيد النظام واحد ذغب لا طاس خلط ديال دين التوثلايث بويا اساسي فخاطر اكيد كاع تقرا يكون ما تقرا شغل كاين لي ديسكسيون مع دي فيسبوك خان توجور هناك اي بوطون الجوج مع دي مسلمين اي توني سنوا الجدود سانت اوغستان نعتقد انه زياد نعرف شاشنا سا ديبون الجزء بعد دوك لي ريليجيون ديك c'est le paganisme, c'est le christianisme, c'est l'islam. Donc il faut cesser de confondre les choses. لقد سمى كيد النظام ماركور نوان التغيير identitaire de toute life. La religion, elle est partagée كيد النظام طاس يغرفان طاس donc il peut pas être un trait un marqueur identitaire. C'est la confusion qui جان نقوم نزو غير بزاف mais كنا يومنا باللي grâce à la lutte تسمنوا الفرز شغل غزات شو كان اولي تيفهمون داوله تيفهموا كان العقل ثسنا اي بي كلشي تيفهموا اسم فراغي انت اللي تري امبورطون اول كان نقالو زاد خاطر ثورة كاين لو بلان داتاكينو سي اون لونغ تيريتوريال خاطر دون لا شارت européenne, il différencie la langue une langue territoriale, c'est-à-dire et une langue historique. Mais après, on peut la demander pour comme langue historique. Par exemple, une communauté forte de Kabyle, même si elle n'est pas territoriale, on peut demander l'application de la charte européenne. Exactement. Les gens n'ont pas pensé à ça, mais légalement, si. Légalement, c'est absolument possible. Par exemple, en France, s'il ratifie ça, tout à fait, ça peut être une langue territoriale. D'ailleurs, il y a des linguistes français, des juristes qui sont positionnés là-dessus. Je connais, bon, nous verrons où il y a en Espagne, dans le Rif, le مرق زغرن شطح le مرتسكين شطح ثيريز برد تدونا بولش. Voilà. محمد en tout cas des سنتال سوازل نسند نوغال غوصن سلقيت الزايت شو كان تسكو كان كي كيسوستان كارو دا شو مثوالض المزينه كينا لا يسير ما ثوالض محمد بالقاسم تربع ديزينيكو autour de la numérisation le monde numérique كيفاش ثلاثه قبيلات كشم ديك السلقايت اتصل شغل الحان اتولد تربع سنين كان يتموت autour de محمد بالقاسم باغي نديك يسفك الا لنا كاين يفشكا لي زوتي انفورماتيك هذيك القبيلات الا وسيرم كوميم لا بيان سور المرات الاخرى كان الدفير كان 20 سنه كي 30 سنه الدفير
non, bien sûr, il a aussi la main. دايما يخرز قال لي جند انك كيام ميدير كمان جند دونك ils ont semé ثلاثه تمغيد الا جانا كي رادياسيون بون 4 كي الا دينا اللي نسمور سورتو دو محمد القاسم القديش يخدم اللي تنكرويب خدم القديش نتموس دانيتا زير القديش نسن القديش تموس الجزائر نورمالمون صوضن شو كان فيغانت ماشي واحد سن كمان ما نثني خدمه قدش نغطاس ازال نسن ذيني زادن يورتوسنارا ارتورا ورتنوسرا كني وثا بي ذيني زادن بلا ندير نتا نزر زوا لا ميوزيك هي لوا يسامس اللي تدو كونو فيان تي لا كومونيكاسيون سورا نكوني نزمرد ميني بلي لا كونسيونس ايدنتيتيرنا elle est en train de toucher tous les domaines, c'est ça. On est à ce qu'on appelle une concentration verticale au lieu d'une concentration horizontale. Un peuple est conscient quand il y a une concentration verticale. C'est-à-dire, la concentration verticale, ce n'est pas une élite qu'elle. Elle est la culture. Mais toutes les couches de la société et tous les champs de la société. Marra, Medden, Siraq, قادرين غريض تسكين القضية كاين في السلايس إمرنا نبوظ دونك نكون أقرأ dans une phase de cette concentration verticale زيك c'était une élite شراكا كاين مدن كاين لا جينيراسيون 80 لي بربريست اكسيتيرا دي 49 شرا هكا كان سورة يلوى سورة ما مدن كاين خدمنا دازران كاين ثممث bah, il dit une scribe, on parle que chemin, donc dans tous les domaines. Et c'est ça qui porte espoir. C'est-à-dire qu'au sens sociolinguistique, la normalisation d'une langue, c'est que la langue ait les fonctions normales d'une langue. C'est-à-dire que la société dans tous les domaines, dans l'industrie, dans un tribunal, à l'école, dans la rue, à la télévision, c'est ça la normalisation, pas plus difficile que ça. تلميذ محمد تلماتين فرحان قران كي يدخل حتى ديويني تكيين ومازال الخير بزاف ونخدم حتى ديويني النظام في سنه النظام وكينير ديك النظام تلميذ اولا كاروم ما ولاش ما صارت لي دينير نكفو يسدولت اولا قالوا شي كان يالوا اسكال يخدم يومي يزمر ومكوانيس زاد كون غيقيس ونيس ماشي صغير هكا زوال كان ويد دير دي توالين ندير ثاني بيثنو دقيق من يزنا نسد ثقران وحريش والسن وكذا تدي ولدك لنا غزيفن هكذا بروفيسور محمد تلماتين اسيان ملي تدويلي النظام تدويني النظام هكذا ماون النظام يقبلين ندم لنا غمضه لو ندير قيمه التلويث